Ew dere. Hadi vek reqem. Reqem jî ji te re bêjim. 385. Amin sîrkiriye ji xwe. Sîrkirî be baş. 385 e. Kîjan bû dest bêje? وإنما هدي الناس إلى القضية بأن هذه هي الآلات أن الفساد إذا اختص بتجويف أورث الآفة فيه. Ha وإنما هدي evet tamam. Kerem Gerzuram. Demek ki ev cara bal İslamiyeti ve bal dini Xuda ve bibêje ve innema hudiyen nasu ilel qadiyeti. Ancak insan hatta hidarkine bal ve kadiye. Kadiye çiye evet. Bi enne hâzihi avan tiştê ku mecmuan behs kirin van kuvvetê hanêka hiyel alatu. Evana aleti hink aletê sem'ê ne hinkê dîtinê ne hinkê evê tuğunmê ne her yekî tiştekî ne. 5 alet. Her aletteki tiştekî ne. Tamam. Bi enne hâzihil alati هي الآلات يهودية الناس إلى قضية بأن هذه هي الآلات آلات وأن الفساد bozulmayı إذا اختص بتجويف وقتا جوان جوفا bozulmak ite ki evresel afete fi bozulma düdat keveki. Şava yani. Mesela em bi goy merva nexweşin gite kevê ewan qulikê têne go diwan damarê go mêjî alî go de êk wezîfa go dibîne arîze dikeve go. Lale. Eger tê keve damara çav arîze dikeve çav. Tê keve damara mesela hisê dikeve hisê tê dikeve doxunmê dikeve doxunmê. Ferz bibe insan doxunme nave yani. Erê. Wisa ye. Erê. Dibe hada istidlal mutealliqun bi tubbi. Ev ya delilekî ku tipe alakası ye yani tişkî ji me felsefê re alakawî tune ye. Erê. على كون هذه الأعضاء مواضع هذه القوى. أوان أعضاء جيفان قوتانه. يعني قوة سمعي أبا بصري أبا أقو أبا أبا مي أبا فكري أبا أبا نظام دخن مي أبا أبي أي شكل طبية. آه. والطبيب لا يميز بين المدرك والحافظ. طبيب كيجا مدركه كيجا حافظه فرق شيران يعني فرق ما كذا. كيجا حافظه فرق إنه كان يعني جيب أو يشبدو ناقتينكي. ماله. ولا يتعرض لإثبات الوهم. إثبات الوهم رج زارناك وهم كدري كي تشوات كي علاقة دراويشي. تمام. دزانا وقتا كو عريضة كي كدري دابت بي ولا أذي عارضات فرده هي أذي أعضاء بطل مش أفقصان. إنما يميز هذه التمييزات الحكيم. فيلوزوف. بفرق فيلوزوف. يعني حكيم فلسفجي. تمام. فلسفجي فان فرقيت كذا كدن كسناك. فالقوى عند الأطباء ثلاث. تمام. جم دكتور أقوى السينة خيال آلته البطن المقدم. تمام. بطن مقدم خيال. وفكر آلته البطن الأوسط. أبي مخ. بطن مخ. بطنه المقدم. تمام. وفكر آلته البطن الأوسط. فكري. تمام. المسمى بدودة. تمام. هذه ديتن دودة. وذكر آلته وذكر آلاته البطن الأخير. تمام. آلته ويجي بطن داوية. ناصر وذكر من خيال أو ذاكرة هي عبارة يعني شلون؟ خيال آلته البطن المقدم وفكر آلته البطن الأوسط المسمى بالدودة. القوى عند الأطباء ثلاث بدقة خيال آلته البطن المقدم وفكر آلته البطن الأوسط المسمى بالدودة وذكر آلته البطن الأخير. تمام. قال الفاضل الشارح. ماله. Ev ya çê bû ya bû? Bele bele. Fadilê şarehî ya xeberdan kevê bike. Fadilê şare badbê çê? Bele. قال الفاضل الشارح هذه الحجة لا تدل على كون هذه القوى في هذه الأعضاء. Bele. Evê hüccetaneka Ha. delil delal nake li ser kewna evan quweta di van e'da de ne. Mesela go efendim go sê hebin xiyal aletî batnê muqeddem, fikir aletî batnê weset, efendim zikir aletî batnê muexer. Ev ya bi van gotina delalet nake ku van quweyanê ka di van e'da de ne ev ya delalet nake. En la tedullu ala kewni hadhihi l-quwa fi hadhihi l-a'dai. Quwet di van quweta di van e'da de wisa delalet nake. Evet. Çima؟ لأن يحتمل أن تكون مفارقة أو قائمة بعضو آخر. Dibekî ku evan quweyanêka ji van e'da bixetin we ya bi e'dakî din ma bêne bağlamışkî. Qamê bi e'dakî din va bin jî. Bele. Çünkü wezîfa tebîban nizevî işyanêka. Evet. وإنما تختل أفعالها أفعال فان عدا زرا دگیوان باختلال هذه المواضع ئەڤان جیێ کو ئانا بەحس کردن زرا بگیوان Ha. ئەعدای وان زرا دگیژێک. Bele. چما لأنها آلاتها Hı. چونکی ئەڤان ئەعدا Hı. آلەتی چنە آلەتی ڤان تشتان Bele. yani آلەتی خیالەیە ئەوێ فکرەیە ئەوێ ذکرەیە آلەتی وان ئەڤان ئەعدا وەختە زرا بگینە وان ئەڤان ئەوان ئەوکە ئەڤانا Bele. oldu ya bu. Bele. Çela yek mit gere deqek ya madde bigerim Bana vakti ben tene tuzani. Eh, Kerem geldi. بله بله. إجا قوا أقول Hı. أدبشم وإنما تختلف أفعالها باختلاف المواضع لأن آلتها فإن الأفعال العاقلة تختلف باختلال الدماء وأقول إن الشيخ لم يستد بهذا الاستدلال إلا كونها آلات لهذه القوى. Bele. كتب قال الفاضل الشارحون Hı. فالشيخ لم يثبت بهذا الاستدلال في الدليل إثبات إلا كونها كون فان أعضاء آلات لهذا القوة آلات فان قوتان Bele. ولم يتعرض لكونها قائمة بالأرواح المحصورة في هذه الأرواح آلات فان ئەڤان مەعانیە بڤان ئەروا ئەو کانە ئەعضانە ئەما خسار نەکێ ji bo kewna evan meaniya qamê bi erwahê ku mehsûlê divan e'da dane ji wî behs nekê. Yani wexta ku ruhê wê derecê derkeve ew derê arî derê. Ha. Tiştî wisa behs nekirî. Bele. لم يتعرض لكونها بالأرواح المعصورة أو بشيء آخر خوش فيها ظاهر نكريه. چما لأنه بحث آخر. چم فيها إيش كده واحد. Hı. Oldu ya bu. Aharuj he da atada. ها لأنه بحث آخر طبي طبي. ولم يتعرض لكون قائمة بالأرواح المعصورة في هذا الأعضاء أو بشيء آخر. آه. چما لأنه بحث آخر هي. والله ده أمر بحث آخرتنا. لدينا قلمتنا قلم يكتر بشينم. في عب قلم الباميانا. دوام كان من شغل فوتوكوبي در نفسي بل كلام كذا. ثم أبي هي جاي اعتبار الواجب في حكمة الصانع تعالى أن يقدم الأقنص للجرماني ويؤخر الأقنص للروحاني. نعم. خلق عالمي اعتبار واجب تعالى بحكمته إلهي ده أذى أن يقدم الأقنص أن فائدة لي للجرماني أن فائدة لي جبو جسرة أو دبيشي ويؤخر الأقنص أن فائدة للروحاني جروح راجي دباشي. يعني إيه جسم مختار مرف أولي أما لتشد نرى فائدة مرد تشد هذا أولي عقل مرتي كذا بيرا مرف. Feqet tiştê ku ji ruhê me re zirar be pir dereng dikeve bîra me heta ku nebe dûrma paşî meriv serê venariqile. Mer xwe nade berê jî ji xwe. Ne he? ويقعد خالق تام أن يقدم الأخنس للجرماني ويؤخر الأخنس للروحاني ويقعد المتصرف إك تصرفاتي دكا ويدا سكناندن فيهما di her diya da jî di ê cismanî û di ê ruhanî da te çimkî hem bi cismê xwe hem bi ruhê xwe hem bi bedena xwe ji xwe re teserfatî dike ji xwe re yanî xwe yönlendirmiş dike ha. Ve yuqidul muteserrife fîma hekemen. Wî di der rûniştandin wî dike hekem. Fîma hekemen ya fîhima hukmen ve irca'en. Minê. Ve yuqidul muteserrife fîhima muteserrifê di bedenê û di ruh da wî dide sekinandin hekemen wî dike hakim ve îstirca'en lil muslim min mehiyetî anil canîbeynî û wî dide wî qebîla qebûla rücû'ê talaba rücû'ê ji wî dike ewan misilê ewan benzerê ku hatine danîn ji dayîn ji aliyê cirmê û aliyê jî ruhê va a ewana ji xwe re tîne eqlê xwe ev ya ez ê bînim ez ya ez ê ewa ew kim ev ya ji viya re baş e ev ya ji viya re kar e û ewan tîne bîra wî îndel wasetî li cem ortê azimet qudretuhu ew xwedayê qudreta wî mezin e ew însan bûye awayî dike ji xwe re değerlendirmiş dike li gorî hereketê xwe fielê xwe diçe yanî sibê tu nexweş kevî jî sebebê wî tî tu baş bî jî sebebê wî tî tu xwe gunekar jî bikî sebebê xwe tî tu xwe têkî cennetê jî sebebê xwe tî yanî Xwedê teserifatiya te dide destê te. Azimet qudretuhu qudretullahi yanî ha. Erê qudreta Xwedê mezin e yanî Xwedê ava kiriye. Belê kerem ke. Dibê hada tekîdun li taxsîsî l-a'da'il mezkûretî bi hadal quwe. Ev ya texsî tekîda ji bo ku evan a'dayê ku me zikir kirin xasê bi van quwetê ku me behs kirin. Me'xûzun minel ğayetî ji sonuca wan ev derdikeve. Fe inneha evan a'da tufîdu me'rîfete menafi'il a'dayî fayda me'rîfeta menfi'ê a'da ala ma yuzkeru fi't-tabi'iyyi we't-tibbî. Hew ma yek tê zikirî di ilmê tebîet û ilmê tibbî de ji me re fayda menfi'etê wan nîşan dide. Ve fî tenbîhun alel înayetîl îlahîyetîl muqtedîyetî li hada tertîbîl latîf. Di vîya de hişyarkirin heye li ser înayeta îlahî Xweda bi ew înayeta ku xwestiye ji bo vê tertîba înceya ku Xwedê daye çêkirinê ey însan te kiriye hakim tu bedena xwe xera dikî malê te ye qey. He? Malê te nine ya. Emanet e. Emanet e ya, emanet e. Malê Xwedê ye daye te ji xwe re wî bedena ku Xwedê daye te, ev ewladê Xwedê daye te, ev jinika ku Xwedê daye te, xwe jê re sahîb derkeve, xwedî derkeve. Wisa nabe. Sibê tê pê bê cezakirinê. وفي نسبة الأشباح العالية الخيالية إلى الجرم دون الجسم Eşbah hene ecam hene. Eşbah ji evê melaiket meleketa re eşbah tê gotinê. Ecam ê insana filana. Îca divê nisbeta eşbahê aliye wekî melaiketa nisbeta wan eşbahê aliyetil xiyaliye. Nisbeta wan bu ilel cirmî dûnel cism. Em nisbet din bal cirmê ve navên cism. Em bên cirmê melaiketa em navên cismê melaiketa. Demek ki firqa cirm û cism ji hev heye. Cirm demek ewanê ku evê ku çi ne ewan eşbahê aliye, xiyaliye. Melaiket. Tamam. Ve nisbetul musulil wehmiyeti ila ruhi dûnen nefsi. Ew misilê wehmiye ew jî tê nisbet dayîn bi bal ruh ve dê nayê nisbet dayîn bal nefsê ve. Çimkî ew jî xiyal in. Ê nefsê açix e ruh e. Ew ya gera çi bin? Gere ew hiselî bin, cismelî bin yanî. Dûre nefsî ew îl eqlî. Bi bal nefs û eql ve nîne, bi bal çi ve? Bi bal ruh ve ye. Divê kî وفي نسبة الأشباح العالية إلى الجرم ونسبة المثل الوهمية إلى الروح دون النفس استعارة لطيفة ومعناه ظاهر. Yani weka ku yek in a ya na? Yan na Xaliq Xaliq wisa ince ince nuqteyê ji me re daye çêkirinê ji bo ku meriv ince ince nuqte nuqte meriv ji xwe re hîsabê xwe bike û meriv li xwe neşemite meriv xwe nebelqitîne xwe nexe misteheqê cehennemê. Yanî Xweda ji me re viya dibêje dibê kî Xaliqê alemê dibê kî tu Min her hawayî ku tu fehma te bigê, îdraka te bigê her derê min te ji qabiliyeta û her hawayî ji te re çêkiriye. Erê. Evê qabiliyeta anêka ê ku baliyê bi ruh e, kê bi bal manewiyata wehma û bi filana û bêvana. Ew evê baxliyê bi ceseda va tu çî bal hissiyata va. Evê ku mesela cisme neware tu çî bal evê ku ew kin yani müdrekene tu çî bal cismiyeta va. Evê ku eşbahê aliyene tu çî bal cirma va. Na çî bal cismiye. Yani ku sibê Di van tişta de ku Xwedê li te ava te te daye ez nas kirinê, tu îhtîqadê xwe xera nekî, tu di wan de cihê hevdû de ayî degişik degişik megişik çênekî. Belê. Ecayîb e ne wisa? Erê. Ecayîb mêrkekî ye wele. قال الفاضل قال الفاضل الشارح Erê erê. قبل شارك قلت الاستدلال بكون الحس الظاهر في مقدم الرأس والوجه على وجوب كون الحس المشترك Na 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 na. والخيال هناك. Seyda tu ibare em bi heva da nayê yanlış koyun. الاستدلال بكون الحس الظاهر في مقدم الرأس والوجه. قبل ما كنت ها؟ أي بده سلام مقدم الرأس والوجه. مش على ابوك كيكي الاستدلال بكون الحس الظاهر في مقدم الرأس والوجه على وجوب الاستدلال على وجوب كون الحس المشترك والخيال هناك في حكمة الصانع مع أنه خطابي غير مستمر. جوابي لأن سمع. Tamam. ابن سارة أوا قلت دليل بكون الحس الظاهر في مقدم الرأس والوجه. Tamam. حس الظاهر بيشي سري داية و دوجه داية يعني الوجه بيشي داية. Tamam. الدليل بكون الحس الظاهر في مقدم الرأس أذي الدليل على وجوب كون الحس المشترك والخيال هناك. يا الدليل أكو خيال أبانا ده مقدم الرأس والوجه دانه. الدليل ويدري. أنا شلدي هناك بله في حكمة الصانع. Tabii هناك. Xuda da Xuda usta çekiyor. خذي وتاتي ومع أنه خطابي غير مستمر. أذيا دليلك خطابية ندوامية. Şavani. Şimdi دبي الدليل بكون الحس الظاهر في مقدم الرأس والوجه والرأس والوجه على وجوب كون الحس المشترك والخيال هناك في حكمة الصانع مع أنه خطابي اف دليل دقيق خطابية غير مستمر دليلك دوامي نينة كما لأن السمع واللمس في مؤخر الرأس Ha, بله. السمع واللمس تباشية سريدانه Ha, والذوق في وسطه بله. ما دام كوسابة فليس جعل الحس المشترك والخيال في مقدمه. Ha, usta nine بله. ثانيا كما لكون الإبصار والشم هناك. Çünkü kağıt diktin binkirin بپیش دا هناك بأولى من أن يجعل مؤخره. إبصار والشم كنت پیش دا به چطری كنت داویه دا به. راست. ومع أن احتياج الحيوان إلى اللمس أكثر. احتياج حيوان ببال لمسه و daha pırı. راست. وأقول أدبشم أتخبرت. وأقول وأقول إن الشيخ وإن ذكر قبل هذا ذكر كركو أن آلة الحس المشترك هو الروح المصبوب في مقدم الدماغ. نعم. Tê bîra te ne wisa? Dersa pêr bû. Ruhê ku meslûbê di miqedemê dîmaxê de ye ew aletê hissê ye got. Hissa muşterek. Lakinehu fi hada el-mewdi di vê derê de lem yuellil kewn el-hiss el-muşterekî bi kewn el-hiss el-zahirî hunake sarîhe. Lakin lem yuellil kewn el-hiss el-muşterekî hunake. Wisa ye îbarê te. Lem yuellil kewn el-hiss el-muşterekî hunake. Illetê bûna hissa muşterek li wê de illet naniye ku bi kewn el-hiss el-zahirî hunake sarîhen. Hissa zahir jî li wê ye. Hissa muşterek li wê ye, hissa zahir jî li wê ye, illetekî wisa naniye. Naniye. Ber zekere faydete tertîbî, sadece tertîbê de fayda tertîbê de ku awa awa aniye, fayda wî çi ye, awî zikir kiriye. Ama ku hissa muşterek jî li wê derê ye, hissa zahir jî li wê derê ye sarîhen tişkî wisa behsê nekiriye. Ve eyda wekî vê tişkî dijî ye. În sellemna ennehu musennif ellele bidalike illet aniye bi kewnî illet anîbe bi أن آلة الحس المشترك والروح المصلوب في مقدم لكنه في هذا المجال يعلل أن كون الحس المشترك بكون الحس الظاهري هناك أنه وإن سلمنا أنه علل بذلك أكثر علتاني بيم قبول لكن في قول هذا الفاضل فاضل الشارح ده أن السمع مؤخر الدماء نظر. قول فاضل الشارع كتبه سمع داوية مجيدة اذيا يانش تدا خرابيه. ما ki سمع پیشی دایه. يعني بار سمعي ودابره. كما لأن الشيخ ذكر في الفصل الثامن من المقالة الثانية عشر من الفن الثامن في الحيوان من الشفاء بهذه العبارة أو ذكر كريه. ذكر كريه قلت ولين مقدم الدماغ ذكر لأن الشيخ ذكر في الفصل من الفن بهذه العبارة عبارة أذى ولين مقدم الدماغ أو ولين يلو. ولبن يا من. لبن ولا لبن شو قناص الحي ها. لأن الشيخ ذكر في الفصل الثامن من المقالة 13 من الفم السادس في الحيوان من الشفاء بهذه العبارة عبارة أبا ولين مقدم الدماغ ولين مقدم الدماغ. نمكي دشونا بني دشونا چلا وياني آزاني مثلا ما قلت العزم المشترك والخيال في مقدمه. مني دبدا اجابته قالت شو بني سيدا بني دقيقة. وإنما هدي الناس إلى القضية بأن هذه الآلات أن الفصل إذا أقصى بالتجويد أو سمعت من الواجب فهم أن يقدم الأقنس للجرماني روح يقدم. تلا ذكر الشيخ بالشفاء في الفصل الثامن من المقالة الثانية عشر من الفن الثامن في الحيوان من الشفاء ذكر بهذه العبارة. ذكر بهذه العبارة. عبارة هذا. عبارة هذا. ولين مقدم الدماغ. يا ولين نرمكي بيشيا ميجي. işte evet. نرمك. لأن أكثر عصب الحس وخصوصا الذي للبصر والسمع ولبن مقدم الدماغ ينبت منه. لين مقدم الدماغ لين نرمي مقدم الدماغ لأن أكثر عصب الحس وخصوصا الذي للبصر والسمع ينبت منه. نورة ينبت منه. شين دبا جوي دري جوي بيشي شين دبا. Wî miqeddemî şîn dibe wisa gotiya. Çima? لأن اللمس طليعة حس طليعة لمسة آمن لأن الحس لأن الحس طليعة أو öncü birlik ha. والطليعة إلى جهة المقدم أولى. Ha. İlk evet utkeve hareke ew dokunmaya. Ew jî kul pêş be daha ewla ye. Daha ewla ye. Yani ew çi ne? Basar û sem'en. Ya dokunma. وذكر في الفصل الذي يتلوه Dokunma, lemsa. وذكر في الفصل الذي يتلوه بيبي فصل ده جاري بعد ذكر القسم الأولي من الزوج الخامس من الأعصاب الدماغية ده ذكر كده بهذه العبارة. عبارة جيدة. وهذا القسم منبته بالحقيقة من الجزء المقدم من الدماغ قلت هذه قسمي منبته بالحقيقة جزء مقدم دماغي. Tamam. وبه بذي يحس السمعي. السمعي بذي البيشي فهذا كحكاية كلامه. هذا كلام المصنف فيه. Tamam. وإذا كان حال العصب السمعي المتأخر عن الذوقي Ha. وإذا كان حال العصب السمعي المتأخر عن الذوقي هذه Hı hı. وقتك إذا كان حال Seyda, العصب السمعي se dakika me heya? Se dakika çar dakika. Tamam bu bir şey olmaz. إذا كان حال العصب السمعي المتأخر عن الذوقي Tamam. Evet bu işte. عصب السمعي خارج الذوقية Asap yani wan إذا damar. كان حال هذه Ha. حالي أذبة فما ظنك بالذوقي Ha. Yani demek ki pişti ku hali sem'i, Ha. hali besari bi pêş da be, Ha. ew ê halê zewqî daha di paş da. Mele. Ve emel lemsu Mele. da dokunma. فلما كان أكثر أعصابه نخاعية للمنفعة المذكورة في كتب التشريع Mele. پر دامار لمسه mêjiye, mêjiye destaya lingaya filane للمنفعة المذكورة في كتب التشريح لم يكن تعلقه بمؤخر الدماغ أكثر من تعلقه بمقدمه. Mele. نبو تعلق لمسي ميجي لمسي بترج تعلقه بمقدم دماغه تعلقه بمؤخره تعلقه بمؤخره بترينش تعلقه بمقدمه. دقول نخاعية شيا سيدا ما هو أمور لك ها أو ميجي نقاعيتك عسي ميجي عسيا يا آه. ميجي عسيا أو ميجي كنت بشتي دا بشتا نوا عسيا دا أو ميجي كنت شوكا دا دملا دا باسكا دا تشيبا دا أو حس دوي در دا أو ميجي يا راح حسينا Tamam. لم يكن تعلق بمداخل الدماغ أكثر من تعلق بمقدم. فإذا أختك أبا تعلق الحواس الظاهرة بمقدم الدماغ أكثر على الإطلاق. Tamam. تعلقه بمقدم الدماغ ضابر. Tamam. والحجة التي أقامها الفاضل الشارح الاستدلال بكون الحس على في مقدم الرأس والجبين نظام تشيكي Tamam. أذيت لله على أن النفس هي المدركة لجميع الإدراكات Tamam. والحجة بأنها حاكمة ببعض المدرك حاكمة ببعض المدركات على بعض Mele. حاكمية هنكي مدركاتها لسر هنكي مدركاتها هي demek. Mele. Yani hinki jink ara hink dibin destê hink adane hinka jink ara hakim demek. Tamam. وختم بها الفصل في خالية وختم بها الفصل. Tamam. أصلي في قدانية فهي خالية عن الفائدة لأنهم معترفون بذلك. Mele. على أن نفسه هي المدركة لجميع الإدراكات على أن نفسه ذكر. والدبك والحجة التي أقامها الفاضل الشارح حجتها على أن نفسه هي المدركة لجميع الإدراكات بأنها حاكمة ببعض المدركات على بعض وختم بها الفصل. والحجة التي أقامها فهي خاوية عن الفائدة. نعم. كما لأنهم معترفون بذلك إلى أنهم يذهبون إلى أنها مدركة للمعقولات بالذات وللمحسولات محسوسات بالآلة. نعم. إلى بس ولا بطل. إيه بس تمام. أنا بس. الفاضل. كويس.